سوٽ، سوٽ، بچل ڪٿي آ؟ ادا ته ٻاهر ويل آ. سٺو ٿيو، مس مس حال احوال ڪرڻ جو موقعو مليو آ. ڪهڙو حال احوال؟ دردن جي ماريل دل جو ٻيو ڪنهن جو؟ پنهنجي دل پاڻ وٽ سنڀالي رک ۽ ها جي ادا گهر ۾ ناهي نه ته نه ايندو ڪر. پنهنجن سان ايڏيون پڪايون چڱيون ناهن سوٽ سڳوري. اچي رڳو ادا بچل ته ان کي ٻڌايان ٿي. ائين نه ڪر منهنجي مٺلڙي. چوين ڇا ٿو شرم نٿو اچي؟ شرم جي ڪهڙي ڳالهه آ، هونء به ناديا ته منهنجي ٿيڻ واري زال آ. چوين ڇا ٿو تون؟ ادا ادا ادا. ڇڏ مون کي. ڇڏي ڇڏي ڌوڙ پائي. سچارا سچو، پڪ سان ڪو مڙيو اٿئي، تڏهن ته پيو لوڻ هڻي، ٻيو ته خير آهي نه؟ نه نه، اهڙي ڳالهه ناهي، نڀاڳا. نڀاڳو نه، نڀاڳو نه، منهنجو نالو نڀاندو آهي، نڀاندو. ها ها، اهو ئي نڀاڳو. وري به نڀاڳو؟ خدا ڪندو ته بچل ڏنڊو کڻي پويان مڙن تي. بچل، ڪٿي آ، ڪٿي آ، ڪٿي آ؟ او اهو پيو اچي. نڀاڳا، تون ته ڀلو مڙس آهين، يار منهنجو يار آهين، مون کي بچاء، مون کي بچاء يار. موچڙا ڦري ويا اٿئي ته منهنجو نالو ياد اچي ويو اٿئي ها؟ ماريندو، ماريندو، بچاء، بچاء مون کي نڀاڳا. نه نه، آئون هلان ٿو، تون ڄاڻي تنهنجو ڪم ڄاڻي. اڙي آئون نڌڻڪو ٿي مري ويس. بس بچل بس، متان لٺ ئي اٿئيس. الله ري گهوڙا ري، الله ري بابا ري، الله ري. هتي ته ڪير به ڪونهي، تون خوامخواه رڙيون پيو ڪرين، مڙس ماڻهو به ايترو وئي ويو. هتي ته ڪير به ڪونهي، انهيء جو مطلب ته تون مون کي ڊيڄارڻو آهين. اڙي آئون توکي نه ڇڏيندس.